వెల్జాన్లో ఘనంగా రంజాన్ పండుగ వేడుకలు రంజాన్ అనేది ప్రపంచవ్యాప్తంగా ముస్లింలు ఉపవాసం పాటించే ఇస్లామిక్ పవిత్ర మాసం ఈద్ ఉల్ ఫితర్ రంజాన్ నెల చివరిలో ఈ పండుగ జరుపుకుంటారు అయినప్పటికీ రంజాన్ మాసం మొత్తం పేదలకు ధనరూపకంగా ధాన్య రూపకంగా పంపిణీ చేయబడుతుంది ఈద్ రోజున నమాజ్ చదవడానికి ముందు ఈ అభ్యాసం బలోపేతం చేయబడింది మరియు ఫిత్ర అని పిలవడానికి దీక్ష పంపిణీ చేయబడుతుంది దీని కారణంగా ఈ పండుగను ఈద్ ఉల్ ఫితర్ అని పిలుస్తారు ఖురాన్లో అల్లాకు కృతజ్ఞత పూర్వకంగా ప్రార్థనలు చేసే ముందు రఖత్ మరియు చిత్ర చెల్లించమని అల్లాహ్ తన అనుచరులను ఆజ్ఞాపించాడని ముస్లింలు నమ్ముతారు ఉపవాసం ఉండేవారు ప్రతిరోజు ఖచ్చితంగా ఐదు సార్లు ప్రార్థన చేయాలి పవిత్ర రంజాన్ మాసం అంటే దానం చేయడం అని అర్థం జకాన్లో భాగంగా తన ఏడాది సంపాదన కనీసం రెండున్నర శాతం నిరుపేదలకు దానం చేయాలి ఇలా చేయడం వల్ల శుభ ఫలితాలు వస్తాయని నమ్ముతారు ఈ మాసంలో చెడు ఆలోచన దూరంగా ఉండి అల్లాపై విశ్వాసం గురించి స్వచ్ఛమైన మనసుతో ఉపవాస దీక్షలు కొనసాగించాలి ఇలా ఉపవాస దీక్షకు కొనసాగించడం వల్ల ఆరోగ్యపరంగా అద్భుత ప్రయోజనాలు కలుగుతాయని ముస్లిం మత పెద్దలు ఇమాం అబ్దుల్ ఖరీం మహమ్మద్ ఇంతియాజ్ కొనియాడారు ఈ కార్యక్రమంలో మజీద్ కమిటీ అధ్యక్షులు ఎండి జహారుద్దీన్ జిల్లా పరిషత్ కోఆప్షన్ సభ్యుడు మజీబుర్ రహమాన్ మాజీ ఉప సర్పంచ్ అజీజ్ షహీద్ ابدل خیوم حسین، سمدانی ابدل رشید سی منان وحید، نئم عریف خیم، نصیر اباس گوز خدیر ابدل خادر اخیل جافر یوسف رفیق رحیم سلطان علیم کلیل تبتروں پاگ صدقے کی برکت سے اللہ نے جن فرشتے وہ دو فرشتے ہمیں پکڑ دئیے ایک مشرق میں بھیکا اور ایک مغرب میں بھیکا اتنے میں آواز آتی ہے میرے پیارے نبی جو بندہ میری راہوں میں صدقہ و قیرات کرتا ہے ہم اسے اسی طریقے سے اس کی جان و مال کی حفاظت کرتے ہیں ان صدقات الفطری و عزیبت العراب اللہ حرم مسلم اللہو سابن باسي انا خوائق اني انا خوائق الاسريه ديننا من تبليهم ولي تبليه الصغير ولي جادي قال النبي صلى الله عليه وسلم زكاة السدره زكاة في تريط روسيا من التغيير والرفض وكل المصاكن بارك الله لنا ولكم في القران العظيم ونفعنا واهليكم بال

دونوں مل کر اس کو بیچ میں کر چیر دینا ایک حصہ مغرب میں پھیکنا ایک حصہ مشرق میں پھیکنا یہ حضرت سلیمان علیہ السلام کا حکم تھا اسے کوئی بھی رد نہیں کر سکتا کیونکہ آپ کی حکومت چلا کر اس چیز کی حفاظت عرض کرنے لگے کیا بات ہے تمہیں حفاظت کے لیے بھیجا تھا تمہیں کیوں حفاظت نہیں کی جب یہ کاٹا تو اس کے اوپر موت مقرر تھی تم نے اس کی موت کیوں نہیں وہ عرض کرتے ہیں میری بات غور سے سنیں وہ عرض کرتے ہیں ہم حفاظت کے لیے موجود تھے یہ جب بھی کاٹ رہا تھا ہم موجود تھے لیکن ایک بات حضرت سلیم علیہ السلام سے کرتے ہیں وہ کاٹنے والا شخص اللہ کی بارگاہ میں صدقہ دیا کرتا تھا اور صدقہ دینی کی وجہ سے اللہ تبارک و تعالی نے اس کی جان کی حفاظت کے لیے دو فرشتوں کو مقرر رہا ہے اس کے پاس جب ہم جانے لگے وہ صدقے کی برکت سے اللہ نے جن فرشتے, وہ دو فرشتے ہمیں پکڑ دیے ایک مشرق میں پھینکا اور ایک مغرب میں پھینکا اتنے میں آواز آتی ہے میرے پیارے نبی جو بندہ میری راہ میں صدقہ و خیرات کرتا ہے ہم اسے اسی طریقے سے اس کی جان و مال کی حفاظت کرتے ہیں